استاد و پروفیسر افریس کلبیدی ما زارشانی درشان کدن زارشانی کنو کان گوستت لسانگر جرنل سیکٹری فرناس خادری محمد موسیٰ خلوی حمر لگاری ممتاز لگاری محمد عمران محمد رحیم ریت محمد بخش و دیگرہ تران کنان اگشتا کی سندے استاد ہم دگی صوبہانی وڑا ٹائم اسکیل دیکھ بے بند اب دہا چا نوستا گریڈا دا دیم روی دیانا پوسٹنگ کنک بے بند कराची वेल हीर जना नहाई अगुष्ट के कराची उस्तादानी सरा लहड़ी हाप पे रीचक जुआनी कारी नबुत्तक वेले पट्टु पुल कनक विपीत।